جيڪڏهن تون مون کي نه ملين، مان پنهنجو پاڻ کي به ماري ڇڏيان. شايد مان توکي به ماري ڇڏيان. ڇا ڳالهه آهي وسيم؟ ائين ڀت کي گهوري ڇو پيو ڏسين؟ امان، مون کي پنهنجي زندگي هن ڀت وانگر ويران پئي لڳي. الله نه ڪري، هي ڪهڙيون ڳالهيون پيو ڪرين؟ تو مون کي ڪهڙي مشڪل ۾ وجهي ڇڏيو آهي امان. آخر ٿيو ڇا آهي؟ ڳالهه ته ڪر. امان، صفا چري آهي، صفا چري. ڪير؟ مائرا؟ اهو ته تون پهريان به چئي چڪو آهين. مان جيئن جيئن هن جي ويجهو ٿو وڃان، هن جي چريائپ مون تي کلندي ٿي وڃي. مون کي لڳي ٿو جيئن مون پنهنجي ڳچيء جي گرد ڪو نانگ ويڙهي ڇڏيو آهي، جيڪو ڪڏهن به مون کي ڏنگي ڇڏيندو. اهو تنهنجو محض وهم آهي. نه امان، تون هن کي نٿي سڃاڻين. هن مون کي ڌمڪي ڏني آهي. قتل ڪرڻ جي ڌمڪي. هن مون کي چيو ته اگر مون هن کي ڌوڪو ڏنو ته هو پاڻ کي ماري ڇڏيندي يا مون کي ماري ڇڏيندي. ته ڇا تون هن کي ڌوڪي ڏيڻ جو پيو سوچين؟ ها امان. ته پوء ڪهڙي ڳالهه جي پريشاني اٿئي وسيم؟ ڇو جو هن مون کي قتل ڪرڻ جي ڌمڪي ڏني آهي امان. محبت ۾ ڪا به عورت ڌوڪو برداشت ناهي ڪندي. ان جو مطلب هو ڪنهن کي به قتل ڪري ڇڏي؟ قتل ڪيو ته نه ٿس نه. تون هروڀرو پريشان ڇو پيو ٿين؟ ٿي سگهي ٿو ته هن جذبات ۾ اچي چيو هجي. امان جذبات ۽ چريائپ ۾ وڏو فرق هوندو آهي. تون هن کي نٿي سڃاڻين. مون هن جي اکين ۾ وحشت ڏٺي آهي. مون کي هر صورت ان کان پري رهڻو پوندو. مون کي ان کان پري رهڻو پوندو. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.